السلام عليكم أصدقائي أعزائي الطلبة والطالبات الأفاضل والفضليات. هذا الفيديو هذا غادي يكون تتم ليكزيرسيس 11. في الفيديو الأول مونطريت لا بروميير كيستيون اللي تيقول لك بأن إلا كانت عندي لا سيري كونفيرجونت alors la suite xn c'est une suite de Cauchy. غادي نكتب لا بروميير كيستيون باش يبقى قدامنا هنا باش نعرفوا ليكزيرسيس كيفاش غادي. xn c'est une suite d'un espace métrique. Si la série de termes général distance de xn plus 1 à xn converge, alors la suite, c'est une suite de Cauchy. xn suite d'éléments de E des espaces métriques. عادي. La première question, je nous montrerai de faire. Si la série converge, alors la suite xn est de Cauchy. Avec la série de termes général, il y a la distance de xn plus 1 à xn. La série distance de xn plus 1 à xn converge. n est égal à 0 jusqu'à plus l'infini, implique بأن xn est de Cauchy. C'est ça la première question. D'abord la deuxième question. La deuxième question, si xn converge vers un x, alors on a l'inégalité. La deuxième question, montrer que xn, si xn converge vers un élément x, alors on a l'inégalité اللي هي distance de xn à x est inférieure ou égale à la sommation min k est égale à n jusqu'à plus l'infini de la distance du xk plus 1 à xk. C'est ça. Donc j'ai comme hypothèse xn converge vers x وخاصني نمونطري هاد l'inégalité هادي. نشوفوا كيفاش نديرو نمونطريو هاد لينيغاليتي هادي. اول حاجه ملي تعطيو لنا مونطري انيغاليتي وفيها ديستونس، اول حاجه دماغي تيمشي لها هي لينيغاليتي تريونغولير من بين لي بروبريتي ديال لا ديستونس، سي لينيغاليتي تريونغولير. دونك تيمشي دماغي نيشان لينيغاليتي تريونغولير، خصنا غير نعرف شنو ندخل في لينيغاليتي تريونغولير، يعني نلعب هادي باش نعرف شنو ندخل فيها. فوالا دونك دماغي غادي يمشي نيشان لينيغاليتي تريونغولير. فوالا دماغي غادي يمشي نيشان لينيغاليتي تريونغولير. دونك اول حاجه نبدا بها غادي نكتب ديستونس دو xn ا x. غادي نكتبها، هي اول حاجه. خصني نعرف شنو ندخل هنا في لينيغاليتي تريونغولير باش نطيح في هذه العلاقه هذه. يعني خصني نعرف شي حاجه اللي ندخلها هنا باش نطيح في هذه العلاقه هذه اللي تكون فيها لا سوماسيون k ايكال ان جوسكا بلس انفيني. دونك هذه عندي تتبدا من ان مزيانه، يعني باش نمشي لانفيني خصني نبدا طالع من ان بلس 1 ان بلس 2 وانا طالع، ياك؟ هذه هي الخدمه ديالها. دونك هذه هي الفكره، حيت باش تخرج لي لانفيني خصني نبدا طالع من ان بلس 1 وانا غادي. دونك ندير ديستونس دو xn à xn plus 1 vu plus distance de xn plus 1 à x. Et ainsi de suite. عاوتاني نجي لهاد xn plus 1 غادي ندخل فيها واحد xn plus 2 نبقى طالع حتى في الاخر فين نوصل، نبقى طالع حتى نوصل لواحد لوغو. مثلا نوصل لواحد لوغو بي سوا بي أكبر قطعا من n، سوا واحد بي أكبر قطعا من n.
دونك غنبقى طالع طالع حتى نوصل لهاد لوغون بي. دونك غتكون عندنا هاد ديستونس دو اكس ان ا اكس غتكون انفيريور و ايكال لا سوماسيون من k est égal à n jusqu'à p ديال distance du xk à xk plus 1. شنو غادي يبقى لي؟ ملي غادي نوصل لحد p ضروري الا حطيتي فوق p هنايا فوق p égal à n plus 1 تكون عندك هادي تتبقى لك x. دونك ضروري خصني نزيدها plus distance du x p à x. C'est ça. هذه هي l'inégalité اللي عندي. هذه l'inégalité. دابا هنا شنو عندي؟ عندي هذا بي هذا هو. دونك باش نطيح في بلوس انفيني غنصيفط بي فيغ بلوس انفيني، ندخل لا ليميت هنا وندخل لا ليميت هنايا. دونك شنو لما غنخرج بان لا ليميت كون بي tend vers plus l'infini de la distance de xn à x est inférieur ou égal à la limite quand p tend vers plus l'infini ديال هذا العالم هذا كله ديال هذا الشيء هذا كله. quand p tend vers plus l'infini غتعطي لي هنا من k égal à n jusqu'à plus l'infini لحقاش n ما كتمشيش للانفيني، n راها فيكس. نقدروا نديرو هنايا اون فيكس n on fixe n et on tend p vers l'infini. Donc il y a qu'un n fixe هاد لا ديستونس هادي معليش تاثر بهاد بي كومبيتون فيغ l'infini وفي الاخر غنخرجوا على العلاقه ديالنا اللي هي ديستونس دو اكس ان ا اكس حيت ان قلنا راه فيكس ما تمشيش للانفيني، بي هو اللي كيمشي للانفيني est inférieur ou égal هادي كون اكس ان converge vers x donc la distance de x p à x tend vers 0 quand p tend vers plus l'infini وتبقى لي هنايا هادي jusqu'à plus l'infini de la distance du xk plus 1. C'est ça. Donc, في الآخر أنا خرجت العلاقة اللي طلبوا مني. Sous l'hypothèse ديال xn converge vers x. C'est ça. La deuxième question finie. Infini. انتهى. دابا غندوزو la troisième question. La troisième question, je me dis quoi? Je me dis quoi la troisième question? La troisième question, on a la première question. Espace métrique. عادي. ماشي بالضرورة كومبلي ما يحتاج حاجة. إلا كان espace métrique عادي هاد لا سيري إلا كانت كونفيرج alors la suite du Cauchy. دابا في la troisième question. ما عطاكش اسباس متريك عادي، عطاك اسباس متريك ولكن زاد لك بانه خصو يكون كومبلي. عطاك اسباس متريك كومبلي. او دي اسباس متريك كومبلي. هادو هما لي زيبوتيز ديال لا كيستيون 3. Première hypothèse, c'est qu'on est complet. Deuxième hypothèse, je l'ai. Deuxième hypothèse, il y a واحد l'inégalité. تكون عندنا واحد l'inégalité اللي هي distance de xn plus 1 xn est inférieur ou égal à k fois distance de x n à xn moins 1. C'est ça la deuxième hypothèse de la question 3. Avec k appartient à 0,1. Ouvert. C'est ça la deuxième hypothèse. Complet, زائد هاد l'inégalité هادي زائد quoi؟ صافي. هاد لي دوز hypothèses قالك ودي في la question 3. إلا كان عندك هاد لي دوز hypothèses montrez-les بأن la suite xn est convergente. بأن la suite xn est convergente. Avec xn c'est une suite d'éléments de xn